بن عبد الحق الحسن. نعم سيدي. واش يدير ميديان تي في برعاتك؟ واش انت ديما كتفرج برامج ديالك؟ دائما هي اللي تنشوف. كمل معنا تولك شو، كمل معنا تولك شو بدون كرافات. حنا الحمد لله تنقولوا بان عابدين على روسنا عند المشاهدين، ومعنا الضيف ديالنا منصف الخياط. كنا نكملوا على الانترنت تبع الناس. راشد مسلان ديالو، شوف اللي قالك فيها انا تنجبدها. شوف واش مكروشيها. شوف كاين الانسان اللي تيقول شوف انا تنجبد وهو تيجبد. ما كاينش لا، لان انا هذا الشيء ديال والدي جدودي، لان انا رحالي عندي هذا الشيء بحال الحلوى. خلي هذا الله ينيه. ضربوا عليه الرشيد. الله يجازيكم الله يجازيكم. هاتي ما يطلقش دابا، غيبقى تما حتى لين. لا غادي طلق. ولكن ماشي يقولوا لي مش عاود الدجان. لا لا ما نحملش. انا ولد عائله ما نبرضاش اللي يقول لي الدجان مش عاود. انا سمعت في املاكي. انت جميله، ترو جميله. شو مارت جون بيبي. واسمعت Chérie. J'en ai posé mon sac 30 000 fois. Je te jure, c'est juste pour arriver, quoi. Nous sommes des bouddhistes. Jusqu'au bouddhiste. Voilà. Notre religion, c'est la religion musulmane. Mais c'est chiant, mais c'est franchement les escaliers de. بابين عندكم اش تبارك بخير فتح على باس رمضان زوين عندكم سلمي على ميديان تي في السلام عليكم احنا راجلين ديال سيربيس نقدروا ندخلوا عندكم لا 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 كمان السلام عليكم كلشي بخير كلشي بخير وليد بوغوس والله العظيم الا عندهم ميديان تي في اش عندك بوغوس بغيت السؤال نوجهه للاخ الأستاذ، ما كنطلب منه لا مقابل لا يعطيني يجيب لي شي فروج ولا دجاجة. أنا الحمد لله غني، غناني الله سبحانه وتعالى، غناني الله بهذه القدرة وغناني الله بالمال. نحن نتكلم على يعني حالات أخرى. أنا بغيت هذا السؤال نوجه للأستاذ العالم الكبير ديالنا محترم. هذا الرجل تيجي عندك من عند الأطباء، ناس السبيطار والطبيب، الناس عنده 3 شهور ولا 4 شهور، والطبيب قال لي بانك راه غتموت في ظرف شهرين ولا شهر ولا 20 يوم، وتيتوجه ويجي عندي وكيتشافى بقدره الهيه. بغيت نسول هذا الفقيه، واش هذا الانسان اللي كيشافي هذا الانسان واش حرام ولا حلال؟ Je veux juste dire que voilà, moi auprès du supporter, je vais m'excuser parce que j'ai jamais attendu que ça allait, j'ai cru que ça allait en arriver là, auprès de la fédération puisqu'ils m'ont toujours soutenu. Et puis même auprès du staff et des kinés, de tout l'entourage et des joueurs, de mes coéquipiers, parce que pour moi, je les ai lâchés, ouais. Malgré qu'ils ont fait un super match. Je vais m'excuser auprès de cela. Après, les conséquences de l'équipe nationale, s'ils ne m'appellent plus et tout, je suis prêt à les assumer. Ça, ce n'est pas un problème. Parce que puisque moi, je joue en Europe, après mon pays...